رپورٽر سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ موجب S S P Sanghar Ijaz Ahmed Shaikh کي اڳواڻي ۾ منشيات فروشن خلاف ڪريڪ ڊائون جي سلسلي ۾ ضلعي جي مختلف ٿاڻن ۾ موثر ڪامياب ڪارروايون سي آء اي سانگهڙ جي انچارج اڪبر مري دلشير جوڻيجو کان 1960 گرام چرس ۽ منشيات جي وڪري مان هٿ ڪيل رقم 1000 رپيا هٿ ڪري ورتي. ايس ايڇ او لنڊو علي دوست بروهي شهباز پٺاڻ کان 120 گرام چرس، فرحان شاهه کان 130 گرام چرس هٿ ڪري ورتو آهي. ان کان علاوه ايس ايڇ او نئون آباد احمد علي خاصخيلي بلال انصاري وٽان 260 گرام چرس، آصف علي ميمڻ وٽان 240 گرام چرس هٿ ڪري ورتو. ايس ايڇ او کپرو رحم حسين رياض رند وٽان 20 ليٽر شراب هٿ ڪيو. S H O Shahdadpur Niaz Hussain Muhammad Arif Lakho وٽان 30 ليٽر شراب. ايس ايڇ او نئون آباد محسن لاء راڄپر وٽان 20 ليٽر شراب هٿ ڪيو ويو. Incharge C I A Sanghar Akbar Marri صحت لاء نقصانڪار گهوٽڪي خلاف ڪارروائي ڪندي نصير احمد ڏيٿو کي گرفتار ڪري سندس قبضي مان 2200 گهوٽڪا پڙيون ۽ ايس ايڇ او لنڊو الله وسايو کان 220 گهوٽڪا پڙيون هٿ ڪري ورتيون. گرفتار سمورن منشيات فروشن خلاف منشيات ايڪٽ جي قلمن تحت ڪيس داخل ڪيا ويا.